ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، بۈگۈن چىسلاغا 2020-يىل 3-ئاينىڭ 10-كۈنى. ھەپتىگە سەيشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. ھازىر گومىنگۇي دەيدىكى، جۇڭگو سودا ئۇرۇشىنىڭ بېسىمى گەرچە پەسەيگەن بولسىمۇ، ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ بېسىمى، شۇنداقلا ھازىر سەئۇدى ئەرەبىستان بىلەن رۇسىيە سەۋەبلىك ياكى پىرېزىدېنت ترامپنىڭ ئېيتقىنىچە، مەتبۇئاتلارنىڭ يالغان سۆزلىگەنلىكى سەۋەبلىك، دۇنيادا قوزغالغان خام نېفىت باھاسىنىڭ چۈشۈپ كېتىشىدىن ئىبارەت كىرىزىستىن باشلانغان خەلقئارا پۇل مۇئامىلە كىرىزىسىنىڭ بېسىمىدا قالدى، دەيدۇ. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە، ھۆرمەتلىك ۋەتەنداش، ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ترامپ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ زەربىسىگە ئۇچرىغان شىركەتلەر ۋە شەخسلەرگە ياردەم بېرىدىغانلىقىنى ئېلان قىلىپ، يەنە مۇنداق كۆرسەتتى: پاي چەك بازىرىدا باھانىڭ چۈشۈپ كېتىشى خام نېفىت ئۇرۇشى ۋە مەتبۇئات يالغانچىلىقىدىن پەيدا بولدى. ئاقساراي، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ زەربىسىگە ئۇچرىغان شىركەت ۋە شەخسلەرگە ناھايىتى زور مىقداردا قۇتقۇزۇش، ياردەم بېرىشى كاپالەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 3-ئاينىڭ 10-كۈنى دۆلەت مەجلىسى رەھبەرلىرى بىلەن كۆرۈشىمەن. مۇئاۋىن، كەچۈرۈڭلار، مائاشتىن ئالىدىغان باجنى قىسقارتىش توغرىسىدا پىكىرلىشىمەن. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئاقسارايدا مۇخبىرلارغا ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: بىز يەنە مائاش ئېلىۋاتقان كىشىلەرگە ياردەم قىلىپ، ئۇلار شىركەتلەردە، كىچىك شىركەتلەردە، چوڭ شىركەتلەردە ۋە باشقا كۆپلىگەن شىركەتلەردە خىزمەت قىلىۋاتقاندا، مائاشتىن زىيان تارتمايدىغان ئورۇندا تۇرالايدۇ. بەزىدە ئۇلارنىڭ خاتالىقى ھېسابلانمايدىغان ئىشلارغا ھەم جەرىمانە تۆلەپ ئولتۇرمايدۇ. خام نېفىت باھاسى ئۇرۇشى ۋە يۇقۇملۇق ۋىرۇس كىرىزىسىدىن پاي چەك بازىرىدا باھا چۈشۈپ كەتتى. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى مالىيە مىنىستىرى مۇنۇچىننى ئۆز ئىچىگە ئالغان ھالدا ئىقتىساد مەسلىھەتچىلىرى بىلەن بىرلىكتە يىغىن ئاچتى. كەچۈرۈڭلار. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئىقتىسادقا كەلتۈرۈۋاتقان تەھدىتى زورايغان بىر پەيتتە، بۇ ئىقتىساد مەسىلىسى مەسلىھەتچىلىرى سىياسەت ۋە تاللاش بىلەن تەمىنلىدى. پىرېزىدېنت ترامپ ئاقسارايدا ئاخبارات ئېلان قىلىش خانىسىدا پەيدا بولدى. مۇئاۋىن پىرېزىدېنت پېنس، مالىيە مىنىستىرى مۇنۇچىن، سەھىيە ساغلاملىق مىنىستىرى ئازار ھەمدە باشقا جامائەت ساغلاملىق ئەمەلدارلىرى ئىلگىرى-كېيىن ئارقىدا قېلىپ، مۇخبىرلار سورىغان سوئاللارغا جاۋاب بەردى. يەنى پىرېزىدېنت چىقىپ كەتتى، بۇلار ئارقىدا قالدى. مالىيە مىنىستىرى مۇنۇچىن مۇنداق كۆرسەتتى: بىر يىلدىن كېيىن ئىقتىسادنىڭ ئەھۋالى ئىنتايىن ياخشى بولىدۇ. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئىقتىساد توغرىسىدا سۆزلىشىدىغانلىقىنى ئېلان قىلدى. دۈشەنبە كۈنى ئەتىگەندە سانائەت باراۋەر كۆرسەتكۈچىدە پاي چەك باھاسى 2000 نۇقتىدا چۈشۈپ كەتتى. پىرېزىدېنت ترامپ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، پاي چەك بازىرىدا باھانىڭ چۈشۈپ كەتكەنلىكىنىڭ سەۋەبى سەئۇدى ئەرەبىستان بىلەن رۇسىيە خام نېفىت باھاسىدا كېلىشەلمەي تالاش-تارتىش قىلىپ، خام نېفىتنىڭ باھاسى چۈشۈپ كەتتى، دېدى. پىرېزىدېنت ترامپ يەنە مۇنداق پىكىر قالدۇردى: بۇ نۇقتىدا، يەنى باھا چۈشۈپ كېتىش مەسىلىسىدە مەتبۇئاتلار تارقاتقان يالغان خەۋەر پاي چەك بازىرىدا باھا چۈشۈپ كېتىشنىڭ بىردىنبىر سەۋەبىدۇر. يۇقۇملۇق ۋىرۇس جۇڭگودىن تارقالدى. ئامېرىكىدا نۆۋەتتە دىياگنوز قويۇلغان بىمارلارنىڭ سانى 650گە يەتتى. جۈملىدىن ئۆلۈپ كەتكەن 26 نەپەر كىشىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ.